ni katata nanka xisama sakada tobuka assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh sinike arxukoy تقرأي بدل تبلك عفر في هذا الحرة هنا تفنسي ده سلام إسماعيل عبد الله عم بدأ فنهاي جحيم تقرأي ركاكا كاي تبري تبيرو تبان كنا ما هي تو أفوتي ما أعيار وقسي ساكاي ما يبلال عتي عتنمي عدو يسن الدفقوت إتنا كتاتنا إثيوبيا كاي تبري تملا كاي أسنتي أعيار جتاك إروه روبي مجدا ما هاي تقرأ كاي تبري تبيروي إسي جبا هاي أعيار بعيسى كاي دايرو راح عدتاي أعيار جلسون وانا ينينمي تقرأ ركاكا كاي تبري تبيرو كوي نهار سعليني عن دكتور كروس قعشوي أعيار وكسي ساكي عيني أما يبلال على عدو تم ركعتنا ب أونلاين بكمبيوتر بيزد فتنا እንዲሰጥ እቅድ ተይዞ ሲሰራበት ቆይተዋል። እንደ ትግራይም 29755 ተማሪዎችን ለፈተና ተዘጋጅተዋል። ከነዚህ ተማሪዎች 14406 የሚሆኑ ወይ ደግሞ 48.4% በኮምፒውተር ቤዝድ የምንለውን የሚፈተኑ ናቸው። እንደዚሁም ደግሞ 15349 ተማሪዎች ወይ ደግሞ 51.6% በወረቀት እንዲፈተኑ እቅድ ተይዞላቸው ነው ሲንቀሳቀሱ የቆዩት። تمات أستنا كادو كوي تبرتم ملاكاي تقرأ فنهاي أوريكني عياري وراكت روبي ينمكي روبا ما هاي تعينتي تعبي أنواه ينمي عيتاكاي كسيسم ፈተና ወረቀት ወደ ትግራይ እንዳይመጣ የሚከለክል አንዳች ምክንያት የለም። እንደ ሌሎች ክልሎች ፈተናው በአውሮፕላን ነው የሚላከው። ፈተናው በፌደራል ፖሊስ ታጅቦ ወደ ዩኒቨርሲቲዎች ነው የሚገባው። تمات أروحك كادو كوي تقرأ كاي دولتي مراحيني أعياري وقسي سكاي أي يفتروا بيني تنين متكاي إما ياي وريكني قاحسيني ينيني هني ردي أني واهيني مي تقرأ ركاكا كاي تبري تبير الس عليها ني دكتور كروسو قعشو عدو يسم ብሔራዊ ክልላዊ መንግስት ካቢኔም በዚህ ጉዳይ ላይ ጽኑ አቋም ወስደዋል። ዛሬ ደግሞ መደበኛ ባልሆነ መልኩ በተለያየ መልኩ በመደወልም ለሌሎች ሰዎች በመንገርም የገለጹት ያሉ በወረቀት ፈተና እንሰጣለን ግን ሐምሌ 22 የሚል የሰማነው አለ። ይህንንም ተቀባይነት የለውም። إدنا نحن أرسكاي إنك هايتو أيرو عن بيسل أرحكو يسوغيني دينن أعياري ودرو ملاغيني مسابته بارتينيتي أكاهنغا يوائتاتن إنها أباك جيت مانا ينينمي بدعسم عند لما يجمروا فتنا ነገ ሰኔ 29 ነበር የሚጓዙት። ስለዚህ እንዳይጓጓዙ ነው። ሁለተኛ የሶሻል ሳይንስ ተፈታኞች ሰኞ ሐምሌ 6 ነበር ፈተናው የሚጀምረው። ስለዚህ ሐምሌ 5 መጓጓዝ ጀምሩ ነበር። ተማሪዎቻችን እንዳይጓጓዙ አንድ ውሳኔ ነው ሐሳብ ነው ምን ሰጠው ኢላ ሐቦ በሪቱም መላካይ በየኒ ህማ አታይ ጊታ ኪሮተኒ ተን አብቶ ክኒ ተንም ከሲያሰታይ አራውለተኒ ተን አብቶ ክኒ ሚሰብቲሂ ኦግሎ ይሉኑ የኒንም ከሰመደ ባይስ ገርሲት ክኒ ተንም አደውተም ወይነት የመፈተን መብታቸውን የመመዘን መብታቸውን በዛ ምዘናው መሰረትንም ወደ ከፍተኛ ትምህርት የመግባት መብታቸውን ከለከለ ስለሆነ ይሄ ደግሞ ድምር የዛኛው ጄኖሳይድ ቅጥያ ስለሆነ ትግራይ የራሳችን ፈተና እናዘጋጃለን። أمريكا دولتاي تطورتني تن أيامي أدتاي تجري مراحن لوي مدعتني تن قتل الدبدي تن ماي حبتي هاي وايتني تن أبتكني تنمي بعد حد الجيتم تاتني تن تجري دياسبورا إغلاي عد السم الدفقوت حسن أحمد كتاتنا
أمريكا دولتاي تتريهن هن أيامي أدتاي تجري مراحين المدعته تنيتان كتلا دبري تنما حبتي وايته تنيتان أبتكنه تنمي بعد حد الجيتين تاتنيتان تجري دياسبورا هجلاي عدو سم يونايتد كينغدم الجيتين تاتنيتان تجري دياسبورا هجلاي أمريكا كيرو حاجي ده ملاكي كتبه برا تكتبه تنيتان أيفتل العدو سيتان إن لاي أمريكا دولتاي تجري كين مراحين الهايته تنيتان فيزا كتلا دبري وقت حالة حبتي وايته تنيتان أبتو أكسين نندبو كينياي بريتوريا ليكي ينيان سلام ستينجي تجله تنيه تنابتو كينه تنينكي سلامك درعوته ينين سيساه تنيه تنابتو كينه تنمي يسدجن تمجلتي يعتني تم بلال علي العدو سيتان إن الكادوكوي بريتوريا ليكي هنيان سلان سيتنجيك ودرلي تجراي أمتاي كاي سنه تنيه تنجرت عدا جيتمانا ينينكي أرحيه دولتا ما بين تعسب سولسانا ماي سرقلل سولسانا إدانوكوي منغو تنيه تنتعبت تجراي أمت الباها جيتمانا ماي كاسيسم تهاتو ستنا كادوكوي أمريكا دولت هايته تنيه تنكت لدبري عدل سينتا يبوله تني تنابتو كينه تنمي يونايتد كينغدم الجيتين تاتني تن تجراي دياسبورا هجلاي تيسدجم كتا تاك سوتن داغ حري بكم بيتنا شيدي يولي كتكم عقراعي معك الصوتنم